وقرن فی بیوتکن، وتی لوگانی تہا منند۔ ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، ہما جاہلیت دور، اولین دور کہ حلال و حرامی، جائز و ناجائزی، حق و باطلی، فرقی تفاوتی نیست۔ یلہ اتن جنین بازار و دمکانی تہا۔ آ ہم چون زیب و زینت و وشبو و سمبہتا و تیار انت و ہنچیں سواس و چمپل و بوٹ و ہنچیں پادا کہ ترپ ترپانی، یعنی ہمے پاد توارا و پدا ہنچیں سخت و زیور پادا بستا کہ اے ترپ ترپ ء ٹلنگ ٹلنگ بو، گوشے پورا یک زلزلے پیداگ بو۔ اے پہ مکنے۔ جاہلیت تبرج ہمشی وتا ساٹگ و برابر کنگ و وشبو جنگ و ہمے پیم کنگ و درایگ کہ گندوک خود بخود تئی گورا بچارنت۔ کسی چم ہمے طرفا متوجہ بی، کسی تئی عطر بو بگیر تو کسی ارا تئی سرمبانی دریہکا کہ پورا گوشے یک مادیانی ترڈان انت رو۔ مکن دیم پہ۔ اے دور زالبولانی پیما۔ ولا تبرج معنی ہمشی بلا نسبت امہات المؤمنین۔ یعنی آ پیم کہ اے مردم شما اے پیم مکنے۔ شما شان نہ۔ واقمن الصلاة وآتین الزکاة۔ نماز قائم بدارے تو، وتی مال زکات بدے تو، واطعن اللہ ورسولہ۔ اللہ و اللہ رسول فرمان بری بکنے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ فیصلہ ہمیشہ کہ او رسول لوگ مردمان، او رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ مردمان، اللہ فیصلہ ہمیشہ کہ چہ شما دور بکنت ہر پیمیں سبکی و کمی و پلیتی، ہر چہ شرک و کفر متعلقہ ببی یا رسم و رواجے کہ ملک تہا و مردمانی تہا انت، بلے شمئے شان نہ انت، چہ اے چیزاں اللہ شمارا پاک و بے عیب و دور دارگ لوٹی۔ اہل البیت، اللہ رسول لوگ مردمان۔ لہتے گنوک پدا دیر پاد اتک گوشی، اہل بیت زانے کئیں؟ بی بی فاطمہ ایں، وت چک مردمان۔ واجہ کارانی وتی جندے لوگ بانک و چک آیانی اہل بیت ہم، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ بانک آئی اہل بیت نہ، نعوذ باللہ۔ گنوکی کہ چہ حدا بگوزی گڑا چو ہم کن۔ و اے آیت امہات المؤمنین بابت آئیں، اول تا آخر۔ ادا اہل البیت گوشگ آئیں اللہ رسول لوگی۔ و اللہ لوٹی کہ شمارا یک پارگی پاک و پلگار بکن چہ ہر پہ۔ یرید اللہ لیذہب عنکم الرجس۔ او اہل بیت، ہچ پیمیں کمی کوتاہی مبی شمئے سرا، اللہ دریں سلی و عیب و پولنگاں دور کنت و شمارا پاک و بے عیب کنت، چنکہ ہچ پیمیں کمی کوتاہی شمئے سرا مبی۔ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمہ۔ اے شمئے لوگانی تہا چی بوگا ہے؟ ہمائی طرف دلگوش کرے۔ شما اللہ رسول لوگا ایت، اللہ کلام ہمدا نازل بوگا ہے شمئے لوگانی تہا۔ سیدتنا عائشہ رضی اللہ عنہا لوگ چہ ہما لوگانے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نپاد سرا ہم وحی نازل بوت۔ ہما بستر سرا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں بی بی عائشہ رضی اللہ عنہا آرام فرمائے گا بوتا۔ شما احتر گوشی کہ جو انسان خدا گنوک بکن۔ گنوک بھی دریں کیت، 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 درو ما یکیں بریں گوشی نہ ادا۔ اے مردم وہ نہ۔ اللہ اکبر۔ شمئے کار چی؟ اے کار ببی شمئے۔ واذکرن ما یتلی فی بیوتکن۔ ہما چیز کہ شمئے لوگا وانگ باں، شمئے لوگانی تہا چہ اللہ آیتان و حکمت ہمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان۔ دگہ حکمتی نہیں۔ اللہ کلام ہما پیم کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارا وانی تو وانینی تو پیش دار۔ ہمشاں یاد کنے۔ ہمشاں یاد کنے۔ ہمشاں یاد کرتن۔ مدینہ طیبہ اولی حافظۃ القرآن، کسی کہ قرآن پورا اول تا آخر یاد کو، بی بی عائشہ رضی اللہ عنہا ہے۔